ٹھیک ودے ہیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ چھیڑی آندے وے مال؟ صحیح ہے، صحیح ہے۔ کٹیا، واہ بھئی واہ۔ اے ایندے ہن، جگنو دے ہن ٻکریاں۔ مسافر ہے ٹردے پھردے، کݙہیں کتھائیں، کݙہیں کتھائیں۔ السلام علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میرا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ اور اڄ دا مزیدار ولاگ کرینے اتھوں سٹارٹ۔ اڄ دے ویور ویندے پئے سے بھوں، ادھے جانور کوں گھتی کھڑے گھاہ تے ادھے کوں گھتی کھڑے بھوں، کیونکہ یار سارے کول سردی پے ڳئی زیادہ، تے ہیندی وجہ کنوں لائٹ چلی ڳئی ہے۔ دھند ایویں جیویں بارش آندی کھڑی ہوئے۔ تے ادھے کوں گھتی کھڑا بھوں، تے ادھے کوں گھتیندا پیا گھاہ۔ ہݨ انہاں ادھے کوں، انہاں پھلاں کوں تے انہاں پھلاں کوں ذرا بھوں لائی ٻیٹھاں۔ تے باقی جنہاں جنہاں بھراواں میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی ماریا، جلدی جلدی مارو سبسکرائب۔ اڄ دی مزیدار ویڈیو کرینے سٹارٹ اتھاؤں انہاں جانوراں کنوں۔ تے اور بھوں شوں لو گھنے، لوݨ توں بعد ول ڄلدے ہیں، ناشتہ کرینے، ناشتہ کر تے آنے ول بھاݨا سکینے۔ ٹھیک ہے، میرے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے۔ A few moments later. آئے ہاں ہو کے اداس کشور، ݙکھیاں دا کر احساس کشور۔ فائنلی اور گھم گھما کے آ ڳئے واپسی، پر سارے کول تاں سردی ٹائٹ کٹی کھڑی ہے، میں سمجھو کہ ہݨ تقریباً 11 وڄے ویندے ݙینہہ نکلے سارے کول۔ ایݙے کوئی تھوڑی تھوڑی کنی کڈھی کھڑے، سامݨے کھڑے تھیا، اے اتھائیں ودے، کتھے ڳیا، او اتھاں ککراں دے وچ لکا کھڑے ہوئے۔ اڄ ساݙے کول اتنے ݙینہہ سردی اتنی ہے، کٹی کھڑی ہے ور ساکوں۔ تے باقی ور جلدی جلدی سکینے بھاݨا، اے والا جلدی جلدی اے سارا سکینے، سکا تے ور ول جیویں جیویں جیڑھا جیڑھا کم کریسوں، سارے ݙینہہ دا ولاگ تہاکوں ݙکھیسوں، جیڑھا کم کریسوں تہاکوں ݙکھیسوں یار۔ تے تہاݙے کمال محبتاں ہن، ولاگ اینڈ تک ݙیکھݨے۔ تے آؤ ول کرینے جلدی جلدی بھاݨا صاف۔ تے موبائل کول ٹائم لیس تے میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے۔ تہاݙے کمال محبتاں۔ فائنلی ویور آ ڳئے ہیں واپسی، کیمرہ ذری خراب تھیا کھڑے، صاف کر گھنوں۔ فائنلی ویور پودے کٹے کریندے کریندے اتھوں میں چھوڑ تے آ ڳیا، پتہ لڳے کہ آگا تھیندا پئے، کیونکہ ور میݙی ݙیکھو جگہ بالکل خالی تھئی پئی ہے، جتھاں میں آگا رکھے نا۔ سکا بھوں کھویندا کھڑا ویور۔ اڄ ویندے پئے انہیں آگے توں، اللہ خیر کریسی، اتھوں ڄلدے ڄلدے آگا کرینے، گݙی میں سٹارٹ کیتی کھڑا، ویندا پیاں بس۔ اے ݙیکھو رشکہ میں سٹارٹ کھڑے ویور۔ ول چلدے ہیں آگے توں۔ تے باقی اور سارے کول سردی دا سین چیک کرو، اتھاں موسم ݙیکھو کتنی دھند ہے۔ اے تاں میں گھر دے اندر کھڑا دھند ہے، باقی اے ملیر میݙے میݙے رلے ویندا پئے۔ ہتھ لا چا ذری۔ ہاں۔ باقی اور چلدے ہیں انہیں آگے توں، اتھاں ڄلدے ملدے ہیں۔ میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے، مس نہیں کرنا۔ A few minutes later. Finally ور گھم گھما کے پہنچے ہیں اساں کماد دے وچ۔ او تہاکوں ݙکھینے اڄ کماد دے وچ ٹرالی لݙیندی پئی، سامݨے لیبر لݙیندی کھڑی ہو رہی، ݙیکھو۔ اے سامݨے لݙیندی کھڑی ہو ٹرالی لیبر۔ تے باقی اور سارے ݙاند وغیرہ سارے دے سوارے آئے کھڑے ہن، جیندے اُتے کماد لد تے ویسن۔ تے باقی اور آپاں ݙکھینے تہاکوں اے عوام ہی کھڑی ہے، ساری لݙیندی کھڑی ہے۔ عورتاں جوان سارے کماد کریندے کھڑے ہن۔ تے سامݨے سامݨے کھڑے ہک موٹا ڈنڈی، تہاکوں اوندے نال ملوینے ہک۔ او ول ݙکھینے تہاکوں سامݨے کھڑے۔ ویور پہنچ آئے موٹے کول، ایندا ناں کیا ہے؟ تیرا ناں کیا ہے؟ اسلم۔ ݙس۔ اسلم۔ ٻیا ٹھیک ودے؟ ٻیا۔ اور ٻیا سارے چھوڑے دی اکھیں ݙیکھو، اکھیں، اکھیں۔ ایندے موٹے اکھیں تے ݙیکھو۔ باقی اور سامݨے لیبر لݙیندی کھڑی ہے۔ تے پھپھڑ میرا ڳنے ݙتی آندے۔ ݙے دے ولا آندے سامݨے۔ اے ݙاند ہی ہوندا کھڑے چھوٹا جیڑھا ببلو سݙیندا جی کوئی ور۔ اے ببلو۔ اے پھپھڑا، سݨا۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ موجاں لڳے پن، مزے ہن؟ مزے ہن، کمال کریندے پئے ہیں۔ اچھا۔ ہاں جی۔ اکھیں ݙے، اکھ کوں کیا ہے؟ اکھ دے اتے کشا کیا نہیں۔ اچھا۔ باقی چئی ودن تے آپاں ڳنے ڈھوہے تے ول ملدے ہیں۔ میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے ہو۔ فائنلی ول آ ڳئے واپسی۔ اے میݙے یار دے سارے جانور، او آکھیا آ تے میکوں ڳنا ݙیوݨ۔ تے اور ڳنا ݙیوݨ ہے۔ تے اے سامݨے دے جانور ہن سارے۔ تے اے کھڑے۔ ہاں بھائی اکبر میاں، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ حسین ڳنا آ ڳیا۔ تے ٻیا توں سݨا، ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ او یوٹیوب چینل ہے اپݨا۔ سݨا، ڈھانڈ چھیڑی ودے وے؟ ہیں؟ الحمدللہ۔ اے کھا کھا ڳنا کھا سردی ہے۔ باقی ور اے ہن میݙے یار دے جانور سارے جتنے ہی ہن سارے۔ تے اے ہے انہاں دا ݙاند ور۔ اے کھڑے۔ باقی ور آپاں چلدے ہیں، آپاں واپسی چلدے نا۔ ڳنے ڈھوہے نے، ڳنے ڈھوہے دے بعد چلدے ہیں واپسی گھر۔ تے ایݙوں لیبر ویبر ٹرالی لݙی کھڑی ہے، فل لوڈ کیتی کھڑی ہے، ݙیکھو سامݨے ساری جتنی لیبر ہے، ساری منٹاں سیکنڈاں وچ شروع کیتے۔ اساں آئے ہیں تے اے وی رلے آئے، لݙی کیتے نے ٹرالی۔ باقی ور اے سامݨے گونگلیں دے وچوں گزرا ویندا میں، جتنے ہی ہن سارے گونگلو ہن۔ اے ہے میرے چاچا دا ݙاند ہے، پر چاچا میرا ڳنے وچ ہی ہے سامݨے۔ اے ݙیکھو، باقی ور آپاں چلدے ہیں۔ ڈھوہے نے ڳنے، ڳنے ڈھوہے دے ول ملدے ہیں۔ A few minutes later. Finally ور گھم گھما کے آ ڳئے واپسی گھر۔ تے ور اتنا پاندھ کیتے، سارا رشکے تے لݙا کھڑے فی الحال۔ تے گھر آ ڳئے واپسی، میݙے جانوراں کوں ݙیکھو کیویں۔ اللہ تعالیٰ کنوں دعا منگدے ہیں، اللہ تعالیٰ دھپ کڈھے، کیونکہ جانور ݙیکھو ور سامݨے سارے کھڑن تے کٹھے تھی تے۔ ݙیکھو کٹے کوں ݙیکھو ور میݙے کوں، باقی منجھی کوں ݙیکھو، اے سارے ور کٹھے تھی تے کھڑن تے، کیونکہ ور سردی ساݙے کول پے ڳئی بہت زیادہ، تے جانور ایں ڳالھوں کٹھے تھی تے کھڑن تے۔ ݙیکھو ور ساݙے، باقی ور اپݨے جانوراں تلے، جیڑھے جیڑھے میرے بھرا ڈھانڈے والے ݙیکھدن، اپݨے جانوراں تلے صفائی رکھن، کیونکہ جانور بہت زیادہ بیمار تھیندے پئے ور۔ تے اپݨے جانوراں دا خیال رکھن، سردی کنوں بچاون، کیونکہ جتنی سردی کنوں بچیسن اتنا فائدہ ہے۔ پر بس اے ہݨ انہاں کوں کھوا پیوا ݙے، ہݨ انہیں گھاہ شاہ کپنے، گھاہ ٹکینے، انہاں کوں گھتینے، کھوا پلا ݙے اور اندر ٻدھ ݙیساں۔ تے اور چھوٹے چھوٹے پھل ہن میرے جانور ٻہوں، میں خود پریشان ہاں۔ اللہ تعالیٰ کوں دعا منگدے کھڑے کہ اللہ تعالیٰ دھپ کڈھے، کیونکہ دھپ نال سارے باہر آوندے، جانور خوش تھی ویندے۔ باقی تہاکوں جانوراں دی حالت تاں میں ݙکھا ݙتی ہے، کیونکہ دھپ ہے کائنی اور ساݙے کول تے سردی بہت زیادہ ہے، ہوا چلی کھڑی ہے، جیندی وجہ کنوں جانور ایویں کٹھے تھی تے کھڑن تے۔ باقی ور پاندا وغیرہ لہینے تلے، ڄلدے گھاہ کپینے، گھاہ کپ تے آنے واپسی، ٹک ٹک تے انہاں کوں جلدی جلدی پا تے اڄ وختی اندر ٻدھ ݙیسوں، کیونکہ ور ساݙے کول سردی بہت زیادہ پے ڳئی ہے۔ باقی ور ملدے ہیں ول گھاہ وچ ڄلدے، اتھاں ڄلدے، گھاہ کپینے، گھاہ ول چانے اور رشکے تے لوڈ کر ݙے۔ باقی ور میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے۔ فائنلی ور گھم گھما کے پڄے سے گھاہ وچ، تے اتھوں کپینے گھاہ، سامݨے گھاہ ہے ور اے سارا، پتریجی میݙی او کھڑی ہے، ݙاتری چا ݙے ور اے ݙیکھو۔ اے ور ݙاتری میݙے حصے دی چائی کھڑی ہے۔ کہ آ گھاہ کپوں۔ باقی اور گھاہ کپینے، گھاہ کپ تے ٹائم ساݙے کول تھی ڳئے 3:30 دا، کیونکہ جانور پاوݨے 4:30 وڄے، 5 وڄے گھاہ پا ݙینے اور کیونکہ مغرب ٹائم نیڑے آ ویندے نا اتوں۔ تے ول ڄلدے ور گھاہ شاہ ٹکینے، ٹک تے گھتینے جانور کوں۔ باقی ور ولاگ پورا ݙیکھݨے تے تہاݙے کمال محبتاں ہوسن۔ ملدے ہیں ول ویور، گھاہ شاہ کپ تے رشکے تے لوڈ کرینے، ول ملدے ہیں، میݙے نال رہسو۔ فائنلی ویور گھاہ وغیرہ کپ کپ تے انہیں رشکے چ لوڈ کر ݙتے، اے ݙیکھو رشکے چ لوڈ کر ݙتے۔ ہݨ چلدے ہیں ور گھر۔ تے رشکے دی چابی کڈھینے جیب وچوں تے چلدے ہیں گھر، پھر گھر ڄلدے کوں ٹکینے، ٹک تے ول سٹینے جانوراں کوں۔ تے میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے۔ جلدی جلدی ڄلدے ہیں گھر۔ فائنلی اور گھم گھما کے پہنچ آئے اساں گھر۔ تے گھاہ وغیرہ لہا ݙتے رشکے توں، رشکہ خالی کر ݙتے۔ رشکہ خالی کرݨ توں بعد ہݨ وی مرینے کوں ریتی آلی انہاں جگہ تے کاتی دے اُتے ور۔ تے موبائل کوں لینے ور ٹائم لیپس تے ریتی مار تے ول ملدے ہیں۔ گھاہ ٹکینے، گھاہ ٹک تے ول ملدے ہیں۔ میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے۔ کمال محبتاں ہن تہاݙے۔ فائنلی ور گھم گھما کے آ ڳئے واپسی۔ گھاہ پٹھا ٹک ٹک تے جانور کوں پا ݙتے اور کھاندے کھڑے نے۔ ݙیکھو سارے جانور میݙے کھاندے کھڑے، چھوٹے وݙے، تے ڳائیں وی کھاندے کھڑے نے۔ پر اے جلدی جلدی گھاہ کھا کے آپاں انہاں دا بھاݨا سکا گھنوں، اے آلا سامݨے آلا، اے آلا ویور، اے جیڑھا سنی سنی تھئی پئی، اے سارا سکینے ویور۔ سکینے، او ٹرالی ڈھٹھی پئی ہے میری ساری تلے۔ اوکوں چینے اوندے گھتینے کہی تے ول ڄلدے ہیں ٻاہروں پا چانے اور ایکوں سکینے، سکا تے ول ملدے ہیں، میݙے نال رہسو۔ ولاگ پورا ݙیکھݨے، مس نہیں کرݨا۔ اے ݙیکھو ٹرالی میری ستی پئی ہے۔ ایویں ٻیٹھے۔ ملدے ہیں ور ویور، گھاہ پا شا کھنڈا تے ول ملدے ہیں۔ فائنلی ویور ٻاہروں آ ڳئے، ݙیکھو ٹرالی کھڑا ݙتی ہے، پا کھنڈینے پئے ہیں۔ اے سامݨے سکا ویندا پئے، سکیا، سکا اوئے، سݨا مانے کدی ودے؟ ٻولیندا نہیں وی۔ پروں ویور چاچے میرے دے بھیݙ ہی آندے پن سارے، چاچا میرے آندا پئے، ݙیکھو ویور۔ اے ساڑے آندے پن۔ تے اے بھتریجا میرے ٻاہروں آیا کھڑے، میں وی۔ ٹائم تھی ڳئے ساݙے کول ہݨ شام تھیندی پئی، سورج بالکل لہہ ڳئے۔ ݙیکھو اے موسم ہے اور ساݙے کول شام والا۔ تے باقی اور چاچا میرا بھیݙاں گھدی آندے سامݨے، ݙیکھو اے آندا پئے۔ اڳوں آپ ہے، پچھوں بھیݙاں ہن، پچھوں ہک ٻیا چھوکرا ہی رکھا ہویا ہے یار، جیڑھا جیندے ٻکریاں ہن تے چاچے میرے دے بھیݙاں ہن، او پچھوں آندا پئے اڳوں۔ اے ݙیکھو۔ ہاں بھائی چاچا، کیا حال ہے؟ ٹھیک ودے ہیں؟ طبیعت سے ٹھیک ہے؟ چھیڑی آندے وے مال؟ صحیح ہے، صحیح ہے۔ کٹیا واہ بھائی واہ۔ اے ایندے ہن، جگنو دے ہن ٻکریاں؟ صحیح ہے، صحیح ہے۔ ہاں جگنو، کیا چائی ودے ہتھ وچ؟ ہیں؟ کیا؟ اے کیا کرے تھے؟ ہاں، اے ودے چھوٹے چھوٹے پھل ݙیکھو۔ اے ودے، اے ودے ور۔ باقی ور ڄلدے ہیں، پا شا کھنڈینے، کھنڈا تے ول ملدے ہیں، میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے۔ فائنلی ور آ ڳئے واپسی۔ ڈھانڈے دا بھاݨا وغیرہ سکا ݙتے، ݙیکھو سارا سکا پئے بالکل۔ سکا ݙتے۔ تے ہݨ ویور جانور گھاہ شاہ کھاندے کھڑن، جیویں کھا تے فارغ تھیندن، انہاں کوں ٻال ݙوہ گھنسن۔ ݙوہݨ توں بعد ویور مغرب توں تقریباً ادھے گھنٹے بعد انہاں کوں اندر ٻدھ ݙیسوں، کیونکہ ویور سردی فل ٹائٹ ہے تے بس ایویں کھڑے کمبدے ہیں ویور۔ باقی ویور تہاݙے کمال محبتاں ہن، ولاگ پورا ݙیکھݨے۔ تے ول ہݨ ملدے ہیں، انہاں کوں جیڑھے ٻدھے نے ہوں ٹائم ملدے ہیں۔ میݙے نال رہسو، تہاکوں سارا ولاگ ݙکھاوݨے۔ تے تساں میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب وی کر گھنسو، تاکہ میݙے نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک میں چھٹک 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 پڄ جاوے۔ باقی ول ملدے ہیں ویور، تے انہاں کوں اندر ٻدھینے۔ میݙے نال رہسو۔ فائنلی ویور آ ڳئے واپسی، ٹائم تھی ڳئے ساݙے کول اے ٹائم 6:15 دا۔ تے ویور ٻدھینے ڈھانڈے اندر، کیونکہ سردی بہت زیادہ ہے۔ تے چٹکی مار تے ٻدھینے ڈھانڈے اندر۔ 1، 2، 3، گو۔ جیویں کہ تساں ݙٹھے سارے جانور میں ٻدھ ݙتے نے، ݙیکھو سارے جانور ٻدھے کھڑے نے۔ سارے جانور اندر ٻدھ ݙتے نے۔ انہاں کوں ایݙے کوئی پردیاں نال سارا اڳوں ڳلے ولے بند کر ݙتے نے۔ سارے پیک کر ݙتے نے بالکل، سردی شردی نہ ہووے، کیونکہ ویور جانور بیمار تھیندے پئے نے اڄ کل۔ اڄ وی ویور میݙے چاچے دی ہک وچھی مر ڳئی ہے، تے اوندا لیلا ہی بہت زیادہ بیمار تھیا کھڑے۔ تے کوشش جیڑھے میݙے جانور والے بھرا، جیندے تک میݙی ویڈیو ویندی پئی ہے، کوشش کرن کہ سردی کنوں جانوراں کوں بچاون جتنا تھی سڳے، کیونکہ ویور سردی بہت زیادہ پوندی پئی ہے۔ تے باقی ویور آپاں کرینے اپݨے ولاگ دا اتھاں ہی اینڈ۔ زندگی رہی تاں ول ملسوں نیکسٹ ولاگ اچ، اڳلے ولاگ اچ۔ تے اڄ دے ولاگ کوں اتھاں ہی آہدے الوداع۔ بند کر۔